دپان پرانی اس ونان اپن ہز ماج نے پرسن ترکن ہت گار کیت کھسن کات چھ تیمن نوجوان ہز یم مم سے ماج دور چھ چم تو ورن استل گس نک پونس واتن البتہ سو جنت گار اس ونان اے طائر لاہو تی اس رزق سے موت اچھی جس رزق سے آتیو پرواز میں کوتا ہی یل قومس یوٹیوبر تو ولاگر وات ہاون تل چھ ضروری لک پھٹن ہچن کولن دنیا چھ خونس تہ ار کس کونی کر تجارت محنت کرا سون خان مول چھ وش نیرس گاڑین تہ بنگلن ہت خواب وچھت موبائلس تروک تروک دیوان کن جائے ما نیر خزان بہرحال کنہٹ لچھو خزانس گو لوٹ تہ جانن پو اکتریشن باب اس مزور دو کریت لو لنگر پکناوا یہ اکوی می صدی ہن چھوری دماغ بہی وج نندری وطن ول جوان دراس اطراف تو سری سمبر مس موٹ کرن تبا ہانگلو کریو شپ سیٹ واو نفی گئی تسلی گاٹ مو پاو کھر کام یہ وچ محنت سد میلان تے ایک دن میں ڈبل چھ سد دماغ گی دود یت مس کیا نو جوان کشیر مز ہن آمت یہ چن اکی کمپنی بلکہ یمو چ واری افزال وہرو مت نو جوان چ شیل تارک ہوا جوان نیرتن ورن تل نبر تو ہول گنڈت لیتن خابن ہو تعبیر ژھارن مسل گژھ حل نت گو تالو ٹنگن تماش وچت خیالی پلاو یڑ متھن یہ نا دنی بہرحال پشر یو خدایس ژور کن وز پھران برہ کن گھ خیال تاون باقی مے دود پشرت ژدراک پانس بہ ون کس ہے بے وفا چھ کشمیر زندہ باد رامہ میں بڈگام میں ہر کسی جگہ اس کا آفس ہے تو نائن منتھ سے ابھی تک کیا ہو رہا تھا وہ تو کوئی بول نہیں رہا ابھی ادریس میر نے اس کا ویڈیو بنایا اور وہ بھی ایک پیڈ پروموشن تھی یہ ایک پیڈ پروموشن تھی ایسا نہیں کہ میں کمپنی کا حصہ نہیں ہوں جس کسی بھائی کا بھی پیسہ گیا ہے یا کسی بہن کا پیسہ گیا ہے میں ان سے ہمدردی جتاتا ہوں میں ان کے ساتھ ہوں میں پہلے بھی ان کے ساتھ تھا اب بھی ان کے ساتھ ہوں اور ہمیشہ میں ان کے ساتھ رہوں گا کیونکہ ایک انفلوئنسر کی ذمہ داری ہوتی ہے کہ وہ ہمیشہ اپنے لوگوں کے ساتھ رہیں جو ان کو فالو کرتے ہیں